اهو نه. تو منهنجي عزت ڪري. هل. ايڏي مشري کٽ تي ڪيني، اي هن کي ڪتو کائي ويو، مڙي ويو، جڙي ويو ڪيڏانهن. هي ته اچي پيو. اي واهه مشري واهه، اي اڄ ته تون اي صفا اصل هيڙو لڳو پيو آهين. اي آئون بيمار هوس، ائين؟ اي پر تون ويو ڪٿون ۽ مون کي سڻاء نه. اي آئون ته جڙي کي مبارڪ ڏيڻ ويو هوس. اي هي وري ڪڄاڙو ٿو چئين. اي جڙي کي مبارڪ ڏيڻ وري تون ويو هئين. اي نوري رنا، يار ٽري وڃ منهنجي منهن تان، نه ته لٺ سائين جهوري ڇڏيندوسين. اي خدا خدا ڪر، مون وري تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو؟ تون ته جڙي کي سرهيء جي ٻانهن ڏئي آئي هئين نه. پر او مشڙي مشڙي مشڙي. پر اهي خبر توکي پئجي ويندي. ان ڪنان اڳ جو آئون توکي لٺين سين جهوري وجهان. ٽر هتان، ٽر هتان، نه ته ماري وجهندوسين. ٽر، ڏسين ڇا ٿي. گڌا گيرت. مزيري، مون کي سڏائي ڪڄاڻو ٿو چوين. اي پڇيم پئي ته همراهن جي خبر ڏي، ڦٻيا ڪه نه؟ اي مزيري، نڀاڳن جي ڪا به خبر ڪينهي، الاء جي ڪڄاڻو ٿيو. اوير ڪئي آهين ٻيو؟ هائو مدعي، ڪو مسئلو ٿيو به آهي ته اڃا پاڻ تائين خبر ڪين پهتي آهي. اي موهه جي خيال ۾ ته سماچار ڳنهي اچ نه ٻيو؟ اي مدعي، اڃا لک سان ته واٽ نهاريون ٿا، پوء جي نه آيا ته کڻي ويندس. اي نڀاڳا، ان کي ڪين ٿيو ته موهه جي بيعزتي آهي. ڪم ڀلي هو پنڊ جي خيال پيا ڪن. ها مديري، اها ڳالهه تنهنجي بلڪل ٺيڪ آهي، پر هاڻ جيڪو ٿيڻو هوندو اهو ته ٿي ويو هوندو. همراهه يا ريل ۾ هوندا يا زيل ۾. مجيري مجيري. اي ڇا ٿيو نڀاڳا پڇ ته سهي. سلو کي راڻي خان اڌ موئو ڪري ڇڏيو. اي ڪڄاڙو ٿو چوين. هائو مجيري، سلو هوش منجهه ڪين هو. عيسو ۽ موسو ان کي ڊاڪٽار وٽ کڻائي ويا. اڙي نڀاڳا وري موهه جو پٽڪو ڌوڙ. اي نڀاڳا اسلم، اي اهو هاشوڙي وارا ڪٿان آيا؟ ان جي مون کي خبر ڪينهي ٻيلي. سلو ۽ مک ته راڻي خان نڌڻڪو ڪري ماريو هو. ڌوڙ پئي آن جي منهن منجهه نڀاڳا. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.